بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے تساں خیریت نال ہوسو۔ اڄ میں موجود ہاں ضلع ڈیرہ غازی خان دا علاقہ چک دوداڑہ دے وچ، اور اتھوں کھچی کینال دی نہر گزردی پئی ہے، اور میں ایں ٹائم کھچی کینال دے نہر دے کنارے دے اتے موجود ہاں۔ نہر دا منصوبہ سابق صدر پاکستان پرویز مشرف نے شروع کیتا ہا۔ ایندا مقصد اے ہا کہ بلوچستان دے لوگیں کوں پاݨی مہیا کیتا ونڄے تاکہ اتھوں دیاں جیڑھاں بنجر زمیناں ہن او وی آباد تھی ونڄن۔ لیکن بدقسمتی اے ہے کہ اتنے سال گزرݨ دے باوجود وی اے منصوبہ ادھورا ہے، اور اے نہر تساں ݙیکھ گھنو، بالکل ایندا جیڑھا پاݨی ہے اے تل دے وچ وہندا پئے، اور اے ایں ٹائم بالکل ناکارہ حالت دے وچ ہے۔ سارے ایندے وچ گند کجا تھی ڳئے، اے سامݨے کوندر تھئی کھڑی ہے، اور اے بالکل اے مطلب واہݨ دی حالت دے وچ کائنی۔ تھوڑا تھوڑا پاݨی ویندا پئے جیڑھا کہ بلوچستان دے علاقے تک نہیں پہنچدا پیا، اور اے نہر جگہ جگہ دے اتے ترٹ وی ڳئی ہے۔ ڄلدے ہیں تہاکوں ایں نہر دے کنارے، ایں نہر دا وزٹ کرویندے ہیں، اور ایں نہر دے کنارے موجود خوبصورت مناظر وی تہاکوں ݙکھیندے ہیں۔ اساں اونویں ڳالھے لوک ودوں، اساں اونویں ڳالھے لوک ودوں، اساں لوک سیاݨے مل گھنݨن۔ ساݙے سیت دے ٻوٹے نئیں پھپھڑے، کجھ ہار کماݨے مل گھنݨن۔ متاں سر دا سئیں کوئی بݨ پووے اویا، کجھ ڄاݨݨ ڄاݨے مل گھنݨن۔ تیݙے عابد لاݨے نئیں لہندے، اڄاں سال دے داݨے مل گھنݨن۔